شیطاندار سرود ارزن کو۔ الان اے سرود نوکینے شیطانداری برز۔ الان در حال سیم تار کنگ اتیں، سیمانی نادینت، سیمان سرجاواد قرار نگپتیں۔ نون اے وہدی چون بکنیں کہ شیطاندار ما مثلاً تراشنبے حالا سنباتے گریت، کاغذ نادے اول عرض کو پارہ خراب مبو۔ ہمزمان گوں ہم مساوی شیطاندار تراشی۔ یعنی جوری تراشی کہ نہ پارہ خراب ہو، نہ شیطاندار خراب ہو۔ چلان شیطاندار برز و فاصلہ بالا دو، ما بریت یک حدے، سیم بالا دیں۔ سیم کہ بالا ببیں، ادا خراب جواب دن۔ پس شیطاندار ما کم جہلتر کنیں۔ آ دندانان کہ برتنے، آ دندانان مجدد چسپ قطرہ جنیں و تو برادہ پرش کنیں، پد مجددی بریں۔ یک نواخت بو شیطاندار، بو شیطاندار ادا سیم دگہ برز نہ بیں۔ اگر سیم برز بیں، تہ شیطاندار سرود خراب جواب دن۔ سرود دریائیں سازے، ہرچی ما در اے موردے سروز کہ ما کلیپ واش کنیں، کم انت۔ یعنی سروز از اول تا آخر یک ٹوئیں رازے۔ من ما برحسب وظیفہ وت، چونکہ راج مروزی نیاز انت، ما چیز کہ از استاداں ما سکتا، ہر کجا کہ وت گیر کنیں، ہر ما کلیپ کنیں، بخاطر چی کہ راج دیما برو، راج تے مشکل گیر مکن۔ حالا ما سرود آمادہ کرتا، دندانانی ہم بریت، نوں پاسن شیطاندار برت، دیسن کہ سیم نادیں، سیم سرجاہ قرار نہ گرے۔ پس ادا یک عیبے و دگہ، چک شیطاندار ما برز، نوں ما شیطاندار بے حالت دست چو طریقہ تراشتنی۔ اے کاغذ ناتا بخاطر چی کہ اے سنباتا ادا بلگ گرت، پاریان خراب مکن۔ تنکا سر شیطاندار کار بکن۔ اگر ما کاغذ منا دیں یا مثلاً اے جاگہ حفاظت مکنیں، پارے مار خراب کن۔ پس دوستان توجہ کریں کہ شیطاندار مہمی چیزے ہو۔ ہنچو کہ اولیں عرض کو، اے خراب ادا ناتہ نبو، گوں شیطاندار مساوی ہو۔ اگر ادا ما خرک خراب نادیں، ادا شیطاندار خراب بریں، سرود ما نامیزان ہو، یا خرک پروشیت، یا پوس پاٹینیت، یا اے دندانان شیطاندار از ہم پروشیں۔ چون وزن سیم زمانے کہ شمئی بالاد بریت، سیم ترند بو، فشارے سر سروز۔ بلے اگر سروز درست آپ بندی ببوت و درست سیم تار ببوت، ہچ گونہ مشکلے پیش نہ۔ امید کناں کہ اے کسانیں کلیپ مورد پسند قرار بگریت۔ اللہ گنجیں رحمتان باہوٹ۔ بس من۔